والآن مشاهدينا الأخبار باللغة الأمازيغية مع زميلة رضيا زولا. رضيا. أزول فلاش ريضا عزلك في غدة ولين غار تاع مزواروني سالن سمادي غتغات تليزرين النهار دي تزورا أنفدو سلاحة لانتيجيناوث متخبرون سرافاس تسنينيوث ذاك تكمل الحاموس تسنيوين جيران نتصدارين الدوثي لما داس الأربعة الولاية ثانية الأضرار يقول إن صالح أوذاغن تيميمون وخذ تسنينيوث دي توريق النظام ذاك نتوجر تفسني حاموس وكان 46 تصدارين دوثي على مدى سنة الخميس الولاية ثانية تمثالت الجلفة المسيلة يقول تبتن أكاويلا دي ثوران داك ندوين الحاموس تغزيب والسنة ثلاثة الولاية ثانية تمثاليلة قسنطينة أم البواقي تيارت الأغواء تايا توغورت المنيعة ورقلة بني عباس برج بدر ويلاد دي طريق ثان الذاكي نادي وضع ديجلون استعجاجين نورمال 9 صباح على مدى الفجر النوسكا الأربعة الولاية الثانية تمثالت المنيعة تيميمون أدرار إليزي إن صالح تمن راس يقود إن قزام. كوسا سربوكون سن تسنهني وتجرى لنا سن 3 4 تمناضين تجزائريين يجر 10 تمناضين يحمان ياك ذي دونيت ست فسنيوين يبضون غار 49 تيشيرت 8 تصدارين دوثيلي ميثطف ثمناطن أضرار مكان مزوار ذي دونيت 49 تيشيرت 8 تصدارين دوق مكان ويس 3 ثمناطن تيميمون 49 تيشيرت سناتين تصدارين يقول ثمناطن إن صالح دوق مكان ويس 8 48 تيشيرت تصدارين ما تمناطن ورقلات لا دوق مكان ويس 10 47 تيشيرت 6 تصدارين. يبضل تصبحي بسن 3 غارونه فجيج رغلان الجزائر وجراونين المدني فلسطين سال 6 وقرون نورا جودك مضيق النوع ديال رفح يلان غافث ليسات مورث مصر وسلميديس فايدين نغد فايدين سدريم تبو المدفع في وصوص الوين تيجو داب المجيد تبون الفايدانين المدن الفلسطينيين. حمزه كحالي وغالد سوير. نحن أولا نشكر جمهورية الجزائر العربية على حسن استقبالها وعلى منحنا لهذه المنحة ولا احتضانها للشعب الفلسطيني، وخاصة الطلاب اللي سيجدون إن شاء الله فرصة لهم هنا للتعلم وليرفع رأس بلادهم فلسطين. ويعني هي لحظة بعد ما انتظرناها أشهر، والحمد لله يعني ما بعدنا فقدنا الأمل طبعا، لكن الجمهورية الجزائر العربية ما نسيتناش، وإن شاء الله يا رب نكون عند حسن ظنها يا رب. إن شاء الله بتنتهي الحرب في غزة على خير، وإن شاء الله احنا بنمثل بلدنا تمثيل مشرف هنا في الجزائر. ونشكر الجزائر على هذه المنحة ونشكركم على الاستقبال الجميل. والله كانت فترة صعبة صراحة، لكن الحمد لله ربنا سهلها من خلال إنه ربنا الحمد لله يسر لنا ناس طيبة مثلكم أمثال غيركم الحمد لله وين ما كان، والحمد لله رب العالمين دعوات الأهل واللي بيصير فيهم الحمد لله ربنا بيشفعنا إن شاء الله يا رب. اليوم نحن كمؤسسة جزائرية خيرية إغاثية أدينا واجبنا تجاه هؤلاء الشباب الذين ظلوا عالقين مدة 6 أشهر في وضعية مأساوية بعد أن تحصلوا على منحة رئاسة الجمهورية اللا محدودة واللا مشروطة التي كانت هذا العام أو هذا الموسم الدراسي. ونحن اليوم كشعب جزائري وكمؤسسة جزائرية تمثل نبض الشارع الجزائري وتمثل نبض هذا البلد الكريم، أدينا لم نؤدي إلا الواجب، لأننا بتكفلنا بإخراج هؤلاء الشباب من المعبر إلى أرض الجزائر، أكيد مع التنسيق مع الجهات المختصة. اليوم نحن لم نؤدي إلى الواجب، ونحن اليوم أنهينا مأساة 6 أشهر ليلتحق هؤلاء الشباب بركب الجزائر من أجل نيل العلم، ثم ليعودوا بإذن الله تعالى إلى ديارهم يحملون مشعل أرض فلسطين بإذن الله تعالى. ذي لوجاني قصحاني دمنت ثميوين اللامان ذي الولاية وهراني فدي مجال أثر الشطوط ويلاد أسفدي لقوانان الصوت رورال الشطوط بغير ثدريم تياكو ذمياني ديناران ذاك موشان ونحفوس نتكورياس كريمة سبوكتو على تسوريقتك. أقدر أنو من زي الشطوط بغير تدريم تدوس فدين تدريم ثمياني ديناران ذاك موشان ونحفوس نتكورياس ذين ديلان صوت رورا ذو قهكي ثليث ونفذ 2024 ومذياسي غيوان عين الترك ذي وهران. درنا تراخيص على مستوى الشواطئ، وجبرنا هذوك الشباب اللي يمارسوا هذا النشاط تاع الكراء الطاولات والكراسي على التوقيع على دفتر شروط اللي ينص خاصة على ترك مساحات معتبرة للمواطنين من أجل وضع مستلزماتهم. كاين مواطن اللي يجيب مستلزمات تاعه، وكاين مواطن واحد اخر اللي ما يجيبش مستلزمات تاعه. اللي ما يجيبش مستلزمات تاعه ثاني يسمى خاصة خدمة على مستوى الشاطئ. شرطة وهران وضعت مراكز شرطة في 14 شاطئ تابع لإقليم الاختصاص، وهذا من أجل تأمين المصطافين. إضافة إلى ذلك تقوم بخرجات ميدانية لمحاربة ظاهرة الاحتلال غير الشرعي للشواطئ لبعض الخواص التي تفرض على المواطنين دفع مستحقات لدخول الشاطئ، إضافة إلى محاربة الركن العشوائي للمركبات والحظائر الغير الشرعية. التوصايات يكشمن ذي القانون التالي وذاين فاقد سبقنان اللفغي يمدانا زات طبق القانون صغور مضبرا نذيجانا وثامي وين التمسولتا يفدي مجال فراس اللشضوض أمك ستامي وين يمجرذن. لو كان نشوف le tarif راه 100 دينار، راه 10000 زعما raisonnable. العام اللي فات كانت 200 دينار، 20000 c'est cher. وراهي السومه معقولة زعما 10000 كيما قالوا واه 10000 السيارة، وهنا راه الضمان، راه كل شيء، كاميرات ودعوة هانية ومليحة. هنا parking حاجة مليحة، sécurité، la plage تانيك مليحة، يستقبلوك غاية، و 10000 prix مليح خويا، راهي النظافة، بحر مليح، كل شيء راه غاية. قلت لك راهم قايمين بها السلطات، حاجة مريقلة هذا العام راه غاية الدعوة. ذاشتن نحفاس ديسفد وذافوم ديال نمفرسان الشضوض ذي مسلالن تالي يوسف الدين وقادر الشضوض باغير ثذريم ذاك ناديلين يجري فسنن توشولين ذي مزداغن وهران ذي مزورايناس. أنعدي غارة الولاية نفقاية ثندرنا فغرفاز جنان ذي ثمناط النشميني عند أغرانت الثوس وذفيرة ثياض خاصة كنتي هنا قصيحة ومصبات ليارومي يصرغنا غرفازاكي مثل ذات ثاجرولة وما زالت زخون ياسين المدني غارسة داين سويس ديو غارة ربح. موسى يكوذ مصطفى ذي مذيثني المدني منزا إقغران ذي غرفاز القراية ثمزوث جنان إتوفنان ثقران القرن ويست 18 ذي 18 الشميني يوغ الحل ذا غرفاز يزقاد زورن سين المدني قديما وكن سمكتين في عدان بنانت او 1890 وكي ثقيل الطوراق الفجاية ويقدم مني مريض ناكل صدار كيولو ناتي تبنان كوماسي تاعو تنكي لا جدي يجوجو 1888 بدا كي كوماسي القراية كشي مغانا كلشي امي ساعة 12 سنة يكشما 62 كوزروني غري امي 64 استخرني نحبس عامين غري والباقي تسليكات كتباتي براتي غير 4 سنين كاين غير ال directeur باش غيساعد ساعدي la sixième يبوي حاشا ميسي ساعدت اختي فرنسا كني تنعجب دويك ساعة les certificats d'études داك يقولوك les médecins les directeurs. كرا وقورن كان من بعد ميتن داه الثقرولان 54 يلا دوسرا للكوليجي وين المذن روحنا الظفرن القرية نسن دقمو كان النظام ذي العظي لديلي ورقعينس. 49 في شمال كل جسم زيت غير première année la classe deuxième année عاد اتيكي الزفير troisième année اتي ندي هنا quatrième année من بعد نقول la première classe mais 54 55 يدنفع بعد c'était la révolution دي صغيرين كل جزاك. شمعتي ونوس أزكى نتكال en 54 بان غرايون وسكن أزكى روح العسكر كشمال خمرين caserne ذاكي ومن بعد ميسلاني المجاهدين روح نتسدرمنت نكون من بعد سوفغنا عاوك الساكين. تجمعت انت دار تجنان ذي شميني تولا نغرفزا ديون وزمولا قديم أذي قيمن ذي الشهد غف القرية نزيك الزمان غاس ثقنتيني وارن سداو رومية مصفطلي. كون اذا نسمى حرق الكل جاي كل جاي غير غادي يفكر وزمار السنة كنو سنة كاع ما ينكسن parce que لا ديما غير قد نشفى غير دايس غير نعتب نكون اذا نعتب نكني نكون نسرق سلعه فرش بصح يدي. أغرفاز القراية ثمنزوث جنان ذي ثمناطن شميني ياري غرفاز ثموسني قبورا سلعوام فغند ذقاس الجيال ومازال يزقاد دايرة سواس ضمراح نثموسني. هي كان نصات جديد ونعرف كراني سالنس مزيخ نعرف كل نظام عريضة.